بلوچستان ءِ حکومت سازی ءِ واستہ سیاسی جوڑ ءُ تور مروچی بندات بوگ ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا بلوچستان ءَ لس گچین کاری ءَ پد حکومت سازی ءِ واستہ جوڑ ءُ توڑ ءِ عمل مروچی بندات بوگ ءِ گمان اِنت۔ ایشی ءِ واستہ سیاسی گلانی صوبائی قیادت ءُ نو منتخب اسمبلی کوئٹہ سر بوگ ءَ اِنت۔ جے یو I F ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ گچین کاری ءِ آسراں رد کنیں، نہ سرکار ءِ بہر جوڑ بئیں اور نہ کہ مزن وزیر ءِ واستہ ووٹ دئیں۔ گچین کاریاں دھاندلی ءَ 2018 ءِ ریکارڈ ہم پروشتگ، پارلیمنٹیرین ءِ ارزشت ہلاس بوتگ۔ جے یو I F پارلیمانی کردار ادا کنت، بلے اسمبلی ءِ تہا دگہ دلگرانی درشان کنت۔ اگاں اسٹیبلشمنٹ سرپد بیت کہ گچین کاری پلگار بوتگاں، گڑا 9 مئی ءِ بیانیہ ہم دفن بیت۔ سپریم کورٹ ءَ دفاعی زمین ءِ سرا کمرشل چست ءُ ایرانی ہلاف ءَ کیس گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس فائز عیسی ءَ گوشتگ کہ فوج ءَ داتگیں زمین ءِ سرا سیر ہالز ءُ دگہ کاروبار بندات کتگاں۔ آئی ءَ اٹارنی جنرل ءَ گوشتگ کہ یقین دہانی بہ کنائینے کہ دندا نہ کنے گڑا شر کنے۔ یقین دہانی کنائینتگ کہ فوج ایوکا دفاع ءِ کار کاں، فوج ءَ وتی کار ءَ گوں کار بوگ لوٹی۔ ادارکی تہی کارانی وزیر بلوچستان میر زبیر جمالی ءَ گوں آئی جی پولیس عبدالخالق شیخ ءَ گند ءُ نند۔ آئی جی آفس ءَ بیوکیں گند ءُ نند ءَ صوبہ ءِ لس گچین کاریانی بابت ءَ گپ ءُ ہال بیتگ۔ اے موہ ءَ ڈی جی ٹیلی، ڈی جی ہیڈ کوارٹرز ہم ساڑی بیتگاں۔ تہی کارانی بلوچستان میر زبیر جمالی ءَ گوشتگ کہ بلوچستان سرکار ءَ انوگیں جاورانی تہا مہلوک ءِ تحفظ ءِ واستہ گہترین ءُ جراتمانہ گامگیج زرتگ۔ گچین کاریاں دھاندلی ءِ ہلاف ءَ کوئٹہ ءَ چمن مزن دگ بندش، چریشی سبب ءَ مہلوک ءُ مسافر جنجالانی آماچ ءَ۔ پشتونخوا نیشنل عوامی پارٹی ءِ نیمگا این اے 251 ءَ دھاندلی ءُ آسرانی بدل کنگ ءِ ہلاف ءَ زہرشانی کنگ بوہگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ ایرانی پیٹرول 240 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ 12 روچ ءَ پیسر ایرانی پیٹرول ءِ 1 لیٹر ءِ کلدار 185 بوتگ، نوں 235 بگر داں 240 کلدار ءَ بہا بئیگ ءَ اِنت۔ نصیر آباد ءَ سینئر لیڈی ڈاکٹر ءِ لوگ ءَ سلاہ بندیں مردماں ڈنگی کتگ ءُ آئی ءِ لوگ ءِ نہاد گران نہادی سامان دزی کتگ ءُ برتگ۔ دزی ءُ ڈنگی ءِ ویل ءَ نصیر آباد ءِ پولیس ءِ نااہلی ءِ ہلاف ءَ ڈاکٹرز ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ پولیس ڈاکٹرانی تحفظ دئیگ ءَ ہم بے سوب اِنت۔ کندکوٹ میونسپل کمیٹی ءِ کارندہانی نااہلی ءِ سبب ءَ سرجمیں شہر ءَ گند ءُ گسڑانی آکوچ ءَ بدل بوتگ۔ گند ءُ گسڑانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ میونسپل کمیٹی ءِ شہر ءِ صفائی ءُ گسڑانی دور کنگ ءَ سرجم ءَ بے سوب اِنت۔ گیس ءِ نہاد ءِ گیشی ءِ درگت ءَ I am F ءِ داتگیں یقین دہانی ءِ وھد ءِ ہلاس بوگ ءَ 2 روچ پش کپتگ۔ تنیگت ءَ کابینہ ءِ اقتصادی رابطہ کمیٹی ءَ گوں دیوان ءَ نہاد ءِ گیش ءِ سمری ءِ سرا فیصلہ کنگ نہ بوتگ۔ ای سی سی ءَ گیس ءِ نہاد ءِ گیشی ءِ درگت ءَ سمری ءِ سرا غور کنگ ءِ فیصلہ کتگ۔ سندھ ءَ ہاک جوڑ کتگیں رزان ءَ چہ قدیم جوڑ کنگ بوہگ ءَ اِنت۔ سندھ ءِ دمگ ٹنڈو اللہ یار ءَ ہاک ءَ گوں جوڑ کتگیں رزان ءَ جوانیں وڑے جوڑ کنگ بنت۔ اے رزان ءَ مہلوک کارمرز کن انت۔ اے سندھ ءِ دور ءُ ربیدگ ءِ بارہ ءَ ہم زانگ بنت۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ مزن وزارت ءِ عہدہ قبول کنگ من ءَ وش نہ اِنت۔ نواز شریف ءِ سیاست ءَ چہ دستکشی بوہگ ءَ اِنت، گڑا اے گپ ءِ تہا ہچ وڑیں راستی نیست اِنت۔ نواز شریف ءِ سیاست ءَ چہ دستکش بوہگ نہ اِنت، بلکہ من ءُ شہباز شریف آئی ءِ سروکی ءَ کار کنیں۔ تحریک انصاف ءِ راہشون بابر اعوان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ پلہ مرزی امیدوارانی ہلاف نامہ مئے گورا ہستاں، آئین ءِ ردا پارٹی ءِ پلہ مرزی امیدوار دومی گل ءَ شت نہ کناں۔ امیدوارانی ویڈیو بیان مئے گورا ہستاں۔ دومی پارٹی ءِ رووکیں پلہ مرزی امیدوار ءَ دیر کنگ ءِ واستہ مئے گورا بازیں مواد ہست اِنت۔ حب ءَ ووٹانی دوبر حساب ءُ داد ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ دو مردم بیران ءُ بازیں مردمے ٹپی بوتگ۔ حب ءَ صوبائی اسمبلی حلقہ پی بی 21 ءَ ووٹانی حساب و داد ء جنگ و چوپ ء دو مردم بیران و 13 مردم ٹپی بوتا و لاش و ٹپی سول ہسپتال ء سر کنگ بوتگاں۔ حق دو تحریک ء سروک نوک گچین بوتگیں ایم پی اے مولانا ہدایت الرحمان ء گوشتگ کہ تیوگیں گوادر ء تیاب ء ٹرالر مافیا ء مہم بند کنیں۔ ٹرالر مافیا ء گوں شرافت ء زر ہالیگ بکن، اگاں نہ گڑا دریا ء وردنانی ہمراہی ء سرکاری مشنری آں گوں آیانی ہلاف ء کاروائی کنیں۔ من وتی جہد ء دگانی سرا کتگ، من مہلوک ء حق و جیڑھانی واستہ دراجیں ننداک جتگ۔ بلوچستان ء شنگکاری ء ادارکی وزیر جان اچکزئی ء گوشتگ کہ بلوچستان ء مہلوک ء راجدوستیں بیانیہ رد کتگاں، ووٹراں گوں تعصبی نعرہ رد کتگاں۔ پیپلز پارٹی و نون لیگ ء وڑیں بنجاہی گلانی پلامرزی کتگ، بلوچستان ء مہلوک جوانیں باندات ء حق ء دار انت۔ I am F ء چہ 6 ارب ڈالر ء داں نوکیں وامانی درخواست دئیگ بوتگ۔ وزارت ہزانگ ء ردا I am F ء ایکسیڈنٹ فنڈ فیسلٹی ء واستہ مذاکرات کنگ بنت۔ بنشون ء ردا نوکیں وامانی پروگرام ء واستہ گپ و تران مارچ ء دومی اقتصادی چارٹ ء پاس بیت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ء گوشتگ کہ مارا اے گپ گیشینگ ء ہواری ء سرکار جوڑ کنیں، ما لوٹیں کہ پی ٹی I ء ہم مفاہمت ء ہوار بہ بیت۔ پیپلز پارٹی ء نون لیگ ء ووٹ دئیگ ء فیصلہ کتگ، مروچی ہما گل ادا یکجاہ بوتگ آ گوں دو تہائی اکثریت ء انت۔ مسلم لیگ نون پنجاب ء صدر رانا ثناء اللہ ء گوشتگ کہ شہباز شریف ء گوں اتحادی گلاں کار کنگ ء تجربگ ہست انت۔ شہباز شریف ء رائے بوتگ کہ نواز شریف مزن وزیر جوڑ بہ بیت، نون لیگ ء لس گچین کاریانی سادہ اکثریت ء نہ رستگ، مینڈیٹ بار و بانگ انت۔ I T ادارکی بنجاہی وزیر ڈاکٹر عمر سیف ء گوشتگ کہ I T sector ء 10 ارب ڈالر ء ہدف ء گریں، جوانیں کارپد پیش داروکیں کمپنیاں نوک دریں زر و ہاسیں ایوارڈ دئیگ بیتیں۔ معاشی محکمی کرد ء ادا کنوکیں I T industry مراعات و داد ء حق ء داریت۔